جا پر کسی شروع بشی، آئی گوشی یکی شروع مکن، شاشا شروع کن۔ انچو واجہ نا؟ شاشا شروع کن۔ شاشا ترا ضرور۔ شمونے کی جو پر دیما پر آیا بھی تیار ہے۔ ہاں۔ میلی یک فیمیلی، یک جنکوکی، یک بچکی، یک جنکی، یک بچکی۔ نو اول کمکی ششمی بچکو اشی جوڑتا جندی حافظ القرآنی ہمیں گپ سر ساری چاہتا۔ چاپ یک بری پدا۔ جی، نوں من کموکے دزبندی کنیں کہ انچکا منندی کہ پدا دیمترا شریں ٹوئیں مچ نمبر کے پدا تواری بجن۔ باشورو، آ یک جنکوکے کہ آ دی برائٹ لنک اکیڈمی تسپے شمے دے۔ دی برائٹ لنک تسپے یک جنکوکے کہ ہفتہ و آئیے بی بی حاجرہ۔ آئیے نمائندہ کو دزبندی کی بہتر کہ جنکو خاطر نہ کنا، آئی وتی نمائندہ، وتی راستی ناگزاکی رات داتا بی بی حاجرہ محمد اکرم کہ آرا سر خالد صاحب ہاری گرادات و آرا سوگات دئیگائے۔ یک بار چاپ۔ واجکار کہ پنچمی نمبری گتا، دی ونسم اکیڈمی استادی، دی ونسم اکیڈمی استادی، ٹیچر یا مدہ ٹیچنگ کرگائے۔ اور آئیے پتے نام محمد اقبال ہے۔ او واجکارا فلحال ادا وتی کوالیفیکیشن ظاہر نہ کرتا، من نزانی چی قسم آنگے دا تقریباً نہ دات گی۔ تو آئیا 100 تہا، 100 تہا 37 نمبر گتا۔ جہانزیب محمد اقبال۔ اور پنچمی پوزیشن کہ آئی حاصل کرتا، واجکار نام جہانزیب محمد اقبال، جہانزیب محمد اقبال کہ ونسم اکیڈمی یک ٹیچرے۔ آرا میر صاحب آر گرادات و آرا تحفہ۔ ہمودا آئی باز زرتا ہے۔ ٹیسٹی ہمودا۔ پچ بگی۔ گلنار نواز آواز نچار ہے کرمدا۔ صاحب وتی دست مبارکہ مرچی کہ مئے پنچمی پوزیشن حاصل کنوکیں مئے گواریں نمائندارا بزاں کہ گلناز مرادا آئی نمائندارا آری گرادات۔ عبدالقیوم نذیر احمد۔ گلشن چاپا، عبدالقیوم نذیر احمد۔ عبدالقیوم نذیر احمد دی برائٹ لنک اکیڈمی تسپہ اشی تعلق ہے۔ اشی چارمی پوزیشن حاصل کرتا۔ نوں من گوں وتی عبدالقیوم سن آف نذیر احمد فرام برائٹ لنک۔ روپے کیش، 4000 کیش۔ 100 روپے ترا دست لکھے ہوتی دست لکھے۔ یک بری پدا سیمی پوزیشن ء ما نیمگا کائی، ما ساریا کہ آئی ناما بجنی، نامے گرگا ساری من آئی سنٹر ء ناما گری یا اسکول ء وانگا یا سنٹر ء ناما گری، ایشی کہ چارمی باج، سیمی باج برتا۔ اے بچکوکے، اے کجے اسٹوڈنٹ؟ دی آئیڈیل اسکول پنجگور ء۔ دی آئیڈیل اسکول پنجگور ء کہ ایشی سیمی باج برتا۔ او اے ہفتمی ء اسٹوڈنٹ، ہفتمی ترا وانگا انت۔ ایشی 100 ء تہا 55 نمبر گتا۔ تو وتی چاپاں تیار بکنیں، گوں شمے چاپاں، گوں شمے چاپاں۔ نوں ما آزاد محمد حنیفہ دزبندی کہ بیت چارمی، سیمی پوزیشن ء، سیمی پوزیشن ء وت وت۔ چی کسا؟ آخر شما وتی اندازہ۔ شیخ مرید صاحب وتی دست مبارکہ مروچی اے با اے اسکول کتاب جاہ ء کمپٹیشن اشی تہا واجہ ہمیں شیخ مرید صاحب اما چاریں کہ اشی زر چنکسان ناکتان چکی چی فی الحال چاریں نے۔ آزان مئے لالا ء آزان ء زر چاپی بجنے۔ آزان صاحب کہ سیمی نمبر گتا، ایشی زر 6000 کلدارا۔ تو بانک یاسمین۔ بندی کہ آ لپاپہ یا 6000 کلدار لپاپہ یا۔ اگاں یکی گوشی براسی بی، بارے آ چاپ جن۔ ہاں، یہ چاپ شرط شرط ہے نا۔ بارے من چاری منی زندہ معلوم نہیں کجام پوزیشن ہے کیا۔ پروگرام ءِ تہ باز کی ہم گونے گو۔ اچھا۔ ما جاہا ما گوشاں کہ آئی ہند کجا ایں، جاہ کجا ایں۔ آ the special academy a, the special academy ءِ یک ٹیچرے، مئے شمئے گوار ءِ جنکوکے۔ دومی پوزیشن آتا۔ دی کجام؟ The special academy a, the special academy ءِ یک استانی ٹیچرے۔ آئی کوالیفیکیشن FSc اے۔ اور آئیا 100 نمبر ءِ تہا 70 نمبر گتا۔ نوں ما آئی ءِ ناما، پہ ما FSc ءِ ناما گوشاں، سکا چاپ بجنے، اے مئے براسانا ہم پیش بدارے کہ گوار چو باجا برا شما پش کپتے بھائی۔ ہاں، گوش مئے چاپا، نوں ما بی بی حفصہ سن آف الہی بخش، آئی ءِ نمائندہ دست بندی کناں کہ بیتے۔ بی بی حفصہ ولد الہی بخش ءِ نمائندہ کئیت کہ بیا دومی پوزیشن ءَ وتی سوگاتاں بزوری۔ برائٹ نے کہ ٹیچرے اور مئے باسکی پروگرام ءِ باسکی گون بوتا مکا۔ سن آف الہی بخش کی کہ من گوشت کہ آئی 100 ءِ تہا 70 نمبر گتا، دومی پوزیشن آتا۔ بی بی حفصہ دومی نمبر گتا و آئی ءِ نقد زراں، آئی ءِ نقد 8000 کلدار ءَ گوش مئے چاپا۔ پوزیشن باید کہ ہمائی دستاں بوتے۔ مئے براساں شکست۔ یک براسے صرف سیمی پوزیشن آتا، آدگہ کہ پشتا شتگاں۔ Top position, first position, second position گواراں برتگاں۔ و آئی FSc ءِ نام، آئی زانشی بالاد یعنی کوالیفیکیشن، آئی کوالیفیکیشن BSc اے۔ او degree college girls, girls degree college Panjgur ءِ BSc ءِ جنکوکیں وانوکے۔ او آئی بی بی فائزہ، بی بی فائزہ سن آف محمد ایوب، 12000 چکی کہ واجہ مرچیگی مئے دیوان ءِ چم و پوز، واجہ اکبر کرم شاہ صاحب، داؤد موہن صاحب اکیڈمی ہیڈ، پدا واجہ سر خالد صاحب، دی برائٹ لنک۔ تاج بروک حافظ محمد عثمان، محمد، آری گرادہ تلاوت کلام پاک واسطہ حافظ اصغر علی آری گرادہ، نوں شپ اسکول کتاب جاہ ءِ نیمگا۔ سر چکا پشتا۔ یکا برو، یک نہ بے، ابراہیم قولے، بلے منی جندے قول ایش ایں۔ اے منی جندے فکر ایں، بلکیں کہ ساری ءَ شیئر کرتا، بلے ما ذہن ءِ تہا ہمے و باید سنگتاں گوشتا، ما گوشتا۔ اوکے۔ گوش مئے چاپاں، چاپانی کمپنی ما کنے۔ محمد صاحب تحفہ دیگ ءَ ایں برکت رحمت صاحب ءَ۔ بدے۔ ونسم اکیڈمی سندیسر پنجگور ءِ پرنسپل واجہ مجاہد صاحب ءِ لک منتوار کہ آئی ہم مئے مراگش ءِ واسطہ 5000 کلدار ءِ جار جتا۔ اکبر گمشاد صاحب ءِ ہم گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں کہ آئی مئے مراگش ءِ واسطہ 5000 کلدار ءِ جار جتا، گوں دل ءِ جہلانکی ءَ واجہ۔ ہاں، واجہ اکبر گمشادی کجا نشتہ؟ پت ءِ نام کئے واجہ؟ واجہ ملا محمد علی صاحب۔ مرچی ئیں مڑاہداریں دیوان ءِ پاگواجہ، دیوان ءِ تہ ءَ نندوکیں مئے گران مہذب ءُ گران قدریں استاداں۔ اے مرچی کہ بوتگ، اے پنچمی انت۔ گواچی ءِ دیمدرائی ءِ دیوان کہ مرچی بوگ ءَ انت، ایشی ءِ سر ہم آیاں دیوان کرتگ انت۔ من نزاناں کجام پیم ءَ ما سرپد نہ بوتگ آں، بلے ایشی واسطہ واجہ ءَ مارا کڈن کرتگ ات۔ باز وشی بوگ ءَ انت کہ یکے و اسکولانی تہا اے پیمیں پروگرام ءِ کنگ کہ آئی تہا کتابانی دیمدرائی بوئی، پرچہ کہ مئے معاشرہ ءِ تہا کتاب ءِ دوستی چو آدگہ نسبت ءَ ما چو کم گنداں۔ دولت ور ختم بنت، ہما مردم کہ چینج کاراں وتی تہا، آ ترقی کناں دیما۔ نوں منی گوں شما ہمے یکیں، من وتی مہماناں آیانی گوں دل ءِ جہلانکی ءَ آیانی شکریہ ادا کنیں کہ آ ادا ہمے ادارے ءِ تہا اتکاں اور ہمارا چہ پنجگور ءِ تہا آیاں سلیکٹ کت۔ زر خرچ کرتا، یکے ما ای بیتی بیچارگ روت، شپ تا روت، ہے ادا سر ما کیپ کنا اور ما وتی ہما ٹیم ءِ اسٹوڈنٹانی شکریہ ادا کنیں، وتی ٹیچرانی شکریہ ادا کنیں، ما وتی ٹیچر ءِ ہما اسٹوڈنٹ کہ آیاں شپ تا رو ادا اوشتاتگ، آیاں ٹینٹ جتا، آیاں قربانی داتا اور ہما ٹیچر کہ آ گوں سرا گون بوتگاں، آیاں بغیر کسی معاوضہ یا بغیر چیزی آ شپ تا رو ادا قربانی داتا، آیاں سر عبید بہ بیتیں، ہمے سر عبداللہ بہ بیت، درا سر اشتیاق بہ بیت، سر اکرام بہ بیتیں، سر کرام بہ بیتیں، سر معززیں مہماناں، منی ریسپیکٹڈ ٹیچراں اور منی شریں اسٹوڈنٹاں، چہ منی نیمگا شمارا درساں سلام برسیت۔